پنجاب اسمبلی ءِ پروشگ ءَ دارگ ءِ واستہ نون لیگ ءَ چست ءُ ایر بنا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ پنجاب ءِ سیاسی جاورانی سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ دیوان ماڈل ٹاؤن ءَ بوتگ۔ اے درگت ءَ خواجہ سعد رفیق، ایاز صادق، سلمان رفیق، ملک احمد خان، عطا اللہ تارڑ ءُ ایدگہ دیوان ءَ ہوار بوتگ انت۔ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار پاکستان ءَ ناشرکاری ءِ گرودار کنگ ءَ بے سوب بوتگ۔ اے سرکار افغان سیمسرانی سرا افغان فوج ءِ ارش ءَ ہم داشت نہ کناں۔ پولیس ءِ ورنا وتی جان ءَ قربان کنگ ءَ ءُ ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ کنگ ءَ، بلے سرکار ہمک پڑ ءَ بے سوب انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ سینیٹرز اعظم سواتی ءِ ہلاف ءَ صوبہ ءَ نبشتہ کتگیں درستیں مقدمہانی ہلاس کنگ ءِ پرمان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ اعظم سواتی ءِ ہلاف ءَ کیس جسٹس عبدالحمید بلوچ ءَ گوش داشتگ۔ اعظم سواتی ءِ ہلاف ءَ سئے مقدمہ وندر، بیلہ ءُ چمن ءَ درج کنگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پولیس پرمان داتگ کہ بیگواہیں مردمانی بازیاب کنائینگ ءَ پد رپورٹ پیش کنگ بہ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ زالبولی ءَ ہوار پنچ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواست گوش دارگ بوتگ۔ آمید گس ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ گامگیج زورگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ میڈیا ریکوڈک منصوبہ ءِ تفصیلاتاں رد رپورٹ کنگ ءَ انت۔ آئین ءِ درچ ءَ بنجاہی سرکار ءَ ادارکی واک ءُ اختیار دیگ بوتگ۔ واک ءُ اختیار ضرورت ءِ وہد ءَ واتر زورگ بنت۔ بنجاہی سرکار ءَ واک ءُ اختیار دیگ المی بوتگ، گڑا پیچیدگی گیش بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسرگیں صدر آصف زرداری ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند کتگ۔ دوہیں سروکاں مجموعی جاوراں ہوار ملک ءِ معیشت ءِ سرا ہم گپ ءُ تران کتگ۔ فیصلہ کنگ بوتگ، معیشت ءِ ڈیفالٹ ءِ پندل سازوکانی ہلاف کاروائی کنگ بیت۔ اورماڑہ پولیس ءَ سلاہ ءِ نمائش ءِ سرا مولانا ہدایت الرحمان ءَ ہوار حق دو تحریک ءِ 12 کارندہانی ہلاف مقدمہ درج کتگ۔ مولانا ہدایت الرحمان ءُ آئی ءِ ہمراہانی سرا ایف I R ءَ کساس نو دفعات ہوار کتگ انت۔ زرباری پنجاب ءِ ضلع راجن پور ءَ انڈس ہائی وے ءِ سرا مج ءِ سبب ءَ دو بسانی ڈک ورگ ءِ سبب ءَ ہشت مردم بیران، 20 ٹپی بوتگ۔ بس ءِ باڈی برگ ءُ ٹپی کشگ بوتگ انت، لاش ءُ ٹپی تحصیل روجان ءِ ہسپتال ءَ برگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ اگہ اسمبلی تحلیل کنگ بوتاں، گڑا نوکیں 5 سال ءِ واستہ بیت۔ قومی ءُ صوبہ اسمبلی ءِ گچین کاریانی یکیں تاریخ ءَ کنائینگ آئینی تقاضا نہ انت۔ اسمبلیانی تحلیل کنگ ءِ صورت ءَ تیوگیں اسمبلی ءِ گچین کاری ضمنی گچین کاری نہ بیت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ادارہانی اڑوکی کنگ ءِ جہد کتگ۔ عمران خان نوں قد ءَ زانگ ءَ انت، مہلوک ءِ تہا آ نامداری کم بوہگ ءَ انت۔ آڈیو لیکس ءَ پد آئی ءِ دزی ءُ دروگ دیما اتکگ انت۔ عمران خان ءِ گواہی ءَ ہم نوں کس دات نہ کنت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز الہی ءِ بیان ءِ سرا ہجکہ بوتگ، بلے چوشیں مزنیں گپے نہ بوتگ کہ چریشی ءَ چہ سیادی اثرمند بہ بنت۔ کاف لیگ یک جتائیں سیاسی گلے، آئی ءِ رائے جتائے بوت کنت۔ پرویز الہی ءَ باجوہ ءِ نام ءِ نہ گرگ ءِ بابت ءَ گوں عمران خان ءَ ہچ وڑیں گپ نہ کتگ۔ پاکستان مسلم لیگ نواز ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ صوبائی اسمبلیانی پروشگ ءِ یکیں مقصد دباؤ گیش کنگ ءُ نااہلی ءُ دزگیری ءَ رکگ انت۔ عمران خان ءِ ضد ءِ سبب ءَ دو صوبائی اسمبلی اگاں پروشگ بوتاں، گڑا ایشی ءِ آسر اڑوکی بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ 2023 ءَ گچین کاری بنت ءُ عمران خان ملک ءِ مزن وزیر جوڑ بیت۔ بلوچستان ءَ ہم تحریک انصاف سرکار جوڑ کنت۔ مئے دور ءَ ملک دیمروی کنگ ءَ بوتگ، دزاں اے گپ اوپار کت نہ کتگ۔ کلات ءَ گران نیادیاں مہلوک سرین پروش کتگ، ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر۔ گران نہادی روچ پہ روچ گیش بوان انت۔ کلات ءَ سارتی مائنس ایں، مہلوک ءَ پیش ءَ ترندیں سارتی ءَ ماہیگ وارتگ، بلے نوں سرین پروشیں گران نیادی ءَ ماہیگ ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ صحبت پور ءِ میتگ بنگ کان فٹور استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ۔ ہزارانی حساب ءَ لوگ کپتگاں، بلے اے دمگ اثرمند انگت ءَ کمک ءِ راہ چاراں ءُ ڈن ءِ سرا ترندیں سارتی سبب ءَ تکانسر ءُ پریشان انت۔ شہداد کوٹ بوگ دھڑو روڈ گوستگیں بازیں سال ءَ پرشت ءُ پروش ءُ نوک جوڑ بوگ ءِ وداریگ انت۔ بھگو دوڑو ءِ روڈ دو کسانیں جاہ ءَ جوڑ کنگ بوتگ، بلے دگہ گیشتریں بہر انگت ءَ تباہی ءِ سیمسر ءَ سر انت۔ بلوچستان ءِ کوئلہ ءِ کہناں حفاظتی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ پوریاگرانی زند ہترہانی آماچ۔ سال 2022 ءَ بلوچستان ءِ جتائیں کوئلہ ءِ کہناں 55 ویلاں 70 ءَ گیش کہن جن بیران بوتگ۔ بلوچستان ءَ ہمک سال بازیں کہن جن جتائیں ویل ءَ ٹپی ہم بنت۔ ریکوڈک ءِ اولی کمرشل پیداوار 2028 ءَ بندات بیت۔ ریکوڈک منصوبہ ءِ کالبند ءِ سرا دستخط بوگ ءَ بیرک گولڈ کارپوریشن ءَ ریکوڈک منصوبہ ءِ 2010 ءُ 11 ءِ فزیبلٹی اسٹڈیز ءِ کار بندات کتگ۔ بیرک گولڈ کارپوریشن ءِ چیف ایگزیکٹو مارک بیرسٹو ءِ ردا فزیبلٹی اسٹڈی داں 2024 ءَ سرجم بیت۔ کراچی ءَ اے سال ءَ دزی ءُ ڈنگی ءِ نیام ءَ 100 ءَ گیش مردم بیران، 419 مردم ٹپی۔ کراچی شہر ءَ 82713 ویل پیش اتکگ۔ سال 2022 ءَ کراچی شہر ءَ 27000 موبائل فون، 2131 گاڑی ءُ 52383 موٹر سائیکل دزی کنگ بوتگ۔